صاحب العصر والزمان أفلح من صلى على محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. خير ونعمة. امام حسین علیہ الصلوۃ والسلام وارث انبیاء وارث ائمہ علیہ الصلوۃ والسلام سرکار امام حسین علیہ السلام کی بارگاہ اقدس میں شب جمعہ دعا گو ہوں کہ اللہ تعالی زیارت کے ثواب تمام مومنی مومنات کو عطا کرے اور سب کی حاجتوں کو پورا فرمائے. جن مومنی مومنات نے ہمارے ذمہ دعائیں لگائیں نجفی کربلا یوٹیوب چینل پہ، فیس بک پہ، انسٹاگرام پہ اور دوسرے کالز کی، سب کے لیے دعا گو ہوں کہ اللہ تعالیٰ سب کو آباد و شاد رکھے. اللہم صلی علی محمد و آل محمد. السلام علیک یا وارث آدم صفت اللہ. السلام علیک یا وارث نوح نبی اللہ. السلام علیک یا وارث ابراہیم خلیل اللہ. السلام علیک یا وارث موسیٰ کلیم اللہ. السلام علیک یا وارث عیسیٰ روح اللہ. السلام علیک یا وارث محمد حبیب اللہ. السلام علیک یا وارث امیر المؤمنین علیہ السلام. السلام علیک یا ابن محمد المصطفیٰ. السلام علیک یا ابن علی المرتضی. السلام علیک یا ابن فاطمة الزہراء. السلام علیک یا ابن خدیجة الکبریٰ. السلام علیک یا ثار اللہ وابن ثارہ والوتر الموتور. اشہد انک قد اقمت الصلاة وآتیت الزکاة وامرت بالمعروف ونہیت عن المنکر وأطعت الله ورسوله حتى أتاك اليقين. فلعن الله أمة قتلتك ولعن الله أمة ظلمتك ولعن الله أمة سميت بذلك فرضيت به. يا مولاي يا أبا عبد الله أشهد أنك كنت نورا في الأصلاب الشامخة والأرحام المطهرة لم تنجسك الجاهلية بأنجاسها ولم تلبسك من مدلهمات ثيابها. وأشهد أنك من دعائم الدين وأركان المؤمنين. وأشهد أنك الإمام البر التقي الرزي الزكي الهادي المهدي. وأشهد أن الأئمة من ولدك كلمة التقوى وعلام الهدى والعروة الوثقى والحجة على أهل الدنيا. وأشهد الله وملائكته وأنبياء ورسله أني بكم مؤمن وبيا بكم موقن بشرائع دين وخواتم عملي وقلبي لقلبكم سلم وأمري لأمركم متبع. صلوات الله عليكم وعلى أرواحكم وأجسادكم وعلى أجسامكم وعلى شهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم. السلام عليك يا أبا عبد الله. السلام علیکم یا جمیع شہداء کربلا ورحمۃ اللہ وبرکاتہ. دعا کرتا ہوں کہ پروردگار عالم امیر المومنین علیہ الصلوۃ والسلام کے اس مظلوم فرزند سید الشہداء امام حسین علیہ الصلوۃ والسلام صدقے میں زیارت کو منظور مقبول فرمائے. آمین یا رب العالمین.